الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد، بعد أن أعوذ بالله من الشيطان الرجيم: ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء، من خطبة النساء أو أكننتم في أنفسكم، علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا، ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا. صدق الله العظيم. أما بعد، برادران اسلام، عزیزان محترم، دوستاں، عزیزاں، مرشی اے موقع من قرآن مجید ءِ یک آیتے پڑھتا کہ آ سورۃ البقرہ آیت نمبر 235 ایں۔ اے آیت ہمے واسطہ ما پڑھتا کہ اے آیت اندرا اللہ تعالی یک مسئلہ اے بیان فرمائتا و اے مسئلہ ما ہمے واسطہ پہ بیان کنگاں کہ کڑدے دوستا مئی وٹا پیغام کھدا کہ اے مسئلہ بیان کنگی ایں، اے مسئلہ وضاحت کنگی تاکہ عام مردمارا اے مسئلہ سما کھوی۔ اے مسئلہ ہمیش کہ عدت لافا نکاح نوی، ہمے تہ کلار سمائیں۔ لیکن ادا سوال ہمے کھدی ایں کہ عدت لافا سانگ کنگ جائز ایں یا نہ؟ کسے کہ عدت لافا سانگا کنت، سیرا پدا کنت، چوکہ عدت پورا بی، تہ ہمے سانگ کنگ جائز ایں یا جائز نہ؟ سوال ہمے کھدی ایں۔ کمڑو مئے دا عدت وضاحتا کناں بلوچی الفاظانی لافا کہ عدت چے یار گوشاں۔ عدت ہمے ٹوکار گوشاں کہ ہر زائیفائے کہ مرد فوت بیتہ، تہ آہی عدت دو نمونہ ایں۔ اگر ہما زائیفار چکے لافیں، تہ گڈ آہی عدت ہدیں پورا بی، چوکہ ہما چک پیدا بی۔ چک آہی مرد مرگا ژہ 8 مہینہ رندا پیدا بیتہ، تہ آ وہدی عدتا 8 مہینہ دہ جزنی، دانکو کہ چک پیدا نہ بیتہ، کتو آہی عدت جزگیں۔ اگر کمیں وقتے آ رندا چک پیدا بیتہ، گڈ دہ آہی عدت پورا بیتہ۔ یعنی یکے تہ ہمے زائیفائیں کہ آہی آر چکے لافیں، ہمے حالتا آہی مرد وفات بیتہ، تہ ہمشی عدت صرف گوں چک پیدا بیگا اواریا عدت پورا بیگیں۔ دومی ہما زائیفائیں کہ آہی آر چک ہچی لافا نیا، آہی مرد فوت بیتہ، تہ ہمے زائیفا عدت کہ استیں، 4 مہینہ و 10 روشیں۔ ہمے رنگا قرآن مجید اندرا اتکا کہ ہمے زائیفائے عدت 4 مہینہ و 10 روشیں۔ مطلب 4 مہینہ و 10 روشا دگہ تو ہمے دومی سیرا کھدا نہ کنت۔ 4 مہینہ و 10 روشا نندی، ہمے ٹیما پورا کنت، رندا گڑا دومی سیرا کھدا کنت۔ مرد فوت بیگا اواریا یا 2 مہینہ رندا یا 3 مہینہ رندا یا 4 مہینہ رندا دومی سیرا کھدا نہ کنت۔ چوکہ 4 مہینہ و 10 روش پورا بیتگاں، گڈا دومی سیرا کت کنت۔ آ زائفہ کہ استیں ہماہی آر کہ چکے لافے، ہما دے دانکو کہ ہما چک پیدا نہ بیت، دومی سیرا کت نہ کنت۔ اے ہما زائفہ عدت ایں کہ آہی مرد فوت بیتہ، اشی ء ہمے دو نمونہ عدت ایں، دو حالت لافا، پچے کہ حالت دو نمونہ جدا، تو عدت جدا۔ دومی ہما زائفہ ایں کہ آہی آر مردا طلاق داتہ، تو ہمے زائفہ ء عدت کہ استیں 3 مہینہ ایں۔ 3 مہینہ دا دومی مردے گتہ نہ کنت۔ تہ نی ہمے روشانی اندرا کہ ہمے زائفہ دومی مردا گتہ نہ کنت، ہمے روشاں گوشاں عدت، ہمے روشانی نام عدت۔ تہ نی ایدا سوال ہمے آتکی ایں کہ ہمے عدت روشانی اندرا کہ زائفہ دومی سیرا تہ کت نہ کنت، پر سانگا دے کت نہ کنت یا سانگا کت کنت۔ تہ اے سلسلہ ء پڑے تہ ما یک آیتے تلاوت کت قرآن مجید ء۔ آہی اندرا اللہ تعالی فرمائتا، ولا جناح علیکم فیما عرضتم به من خطبة النساء او اکننتم فی انفسکم۔ اللہ تعالی فرمانگا کہ مسلماناں شوارا گناہ نیست ایں، شوارا گناہ نہ ہمے ٹوک کہ شوا ہمے عدت اندرا سانگ واسطہ پہ اشارہ کنے۔ یا وتی دل ء اندرا ہمرگا شوئے دل لوٹی کہ ہمے زائفہ پیشی مرد فوت بیتہ نی، من ہمیشی ء سانگ کناں، من سیر کناں۔ شوئے دل ء اندرا ہمے خیالات پیدا بیتگاں تہ شوارا گناہ چین نہ، یا شوا سانگ باروا اشارہ ء کھدہ، گڈ دے شوارا گناہ چین نہ۔ تہ صراحتاً سدھائیں سانگ پیغام، یعنی سانگ کنگ تہ دیریں ٹوکے، پر سانگ پیغام دیم دیگ ہما زائفہ جند گرا یا آہی وارثانی گرا ہمے دے جائز نہ، صراحتاً سدھائی ء سانگ پیغام، سانگ لوٹگ، سدھائی ء سانگ لوٹگ ہمے دے جائز نہ۔ ادا اتکیں عرضتم به، کہ شا آہی طرفا سانگ اشارہ دیم داتہ۔ ہما زائفہ جند وٹا یا آہی وارثانی وٹا، تہ ہمے اشارہ ژا تفسیر اندر آتکہ کہ صرف ہمے رنگا گوشی، ان اللہ سائق الیک خیرا۔ ہما زائفہ را گوشی کہ اللہ تعالی تئی باروا کوئی جوائیں فیصلہ کنگ ء۔ بس ہمے ٹوک کافی ایں۔ گڑا زائفہ ہما ہر رنگا کہ سمجھی کہ سانگ فیصلہ ایں یا دومی فیصلہ ایں، تہ ہمے ٹوک کلیئر صاف کنگی نہ کہ من سانگ ارادہ ایں منا۔ ہمے اندازہ ٹوک کنگی کہ اللہ تعالی تئی پلوا، تئی واسطہ پہ کوئی جوائیں فیصلہ کنگ ء۔ یا ہمشی ڈولیں دومی ٹوکے۔ تہ دومی ہندا دیما ہمے آیت لافا آتکہ، علم اللہ انکم ستذکرونہن۔ اللہ تعالی فرمانے کہ اللہ تعالی ار سمائے کہ شوا آہانی پچار کنے، یعنی ہما زائفانی کہ مرد فوت بیتگ یا آہر طلاق بیتگ، شوا وتی کچہریانی اندرا انگو آگو ہماہانی پچار کنے کہ نی ہمشی مرد فوت بیتگ، نی ہمشی من سانگ کناں، سانگ لوٹاں، شوا ہمے پچار تہ کنے۔ ولکن لا تواعدوہن سرا، لیکن لک لافا ہمے سانگ پروگرام ء مگنے، نواں لک و چپ لافا سانگ ء طے کنے، اگا برے تہ سانگ والائیں ٹوکاں ہما زائفہ جندا گوں کنے یا گڑا آہی وارثاں گوں کنے، گڑا ظاہر مگنتی، گڑا ہما سانگ تہ بیتہ لک لافا، پر نی شا ہما عدت پورا بیگا ژا رندا سیر کنے، جان پوہ چن وی گشا پیشا سانگے کھدا۔ اللہ تعالی فرمانے کہ ہمرگا لک لافا سانگ کنگی نہ۔ تہ ہمشی ء باروا تفسیر ہم آتکا، لا تواعدوہن سرا، کہ لک لافا آہاں گوں وعدہ مگنے ہما زائفاں گوں، هو ان یأخذ عہد المرأة۔ اے ہمرگے کہ ہما زائفہ ژا وعدہ گیرت، وہی فی عدتها، کہ آ زائفہ وتی عدت اندرا نشتی ہے، اے مرد برو ہماہی ژا لک لافا وعدہ گیرت، الا تنکح غیرہ، کہ اژ من سوا دومی کسا نکاح مگن، نکاح متر کناں، دوئینائی وعدہ بیت پر وثانی لک لافا۔ تو اللہ تعالی فرمانے، ہمرگا ہمے لک لافا وعدانی کنگ جائز نہ، ہمے تو گڑا ہما سانگ والا حساب بیگ ایں۔ تہ دیما فرماتے، الا ان تقولوا قولا معروفا۔ ہاں، اگر شا کوئی اصول مطابق ٹوکے کنے تہ ہما شار معاف ایں، ہما ہی گناہ نہ۔ تہ ہمیشی ءِ اصول ءِ مطابق ءَ ٹوک تانگ بی، ہماہی باروا اتکی ایں۔ اذا اکملت العدة اخبرونی، کہ آ مرد آہی وارثان گوشی کہ چوکہ اے زائفہ وھدی عدت پورا کھدا، گڑا منا دے حالا دیت کہ نی عدت پورا بیتی۔ یعنی ہمرگا اشارہ لافا ہمے ٹوکا کنت۔ لیکن ہمے جائز ایں۔ لیکن پورائی ءَ سانگا لوٹی دنا، لکھ لافا دے سانگا مگنت، لکھ لافا وعدہ دے مگیرت، نہ جو وارثاں، نہ جو ہما زائفہ جندا کہ رندا گڑا استیں عدتا پدا سیر منع کنانی، گڑا ہمے وعدہ تہ ہما ساگی ایں سانگ بیتہ، تو سانگ پچے کہ جائز نہ، صرف ہمے مبہم ایں و غیر واضح ایں اشارہ والائیں الفاظاں گوں ہمے ٹوکا مردم وتی رغبتا ظاہر کھدا کنت کہ منا ارادہ استیں سانگ کنگے۔ چونا آں دے پوہ بی، پر باقاعدہ نا آ اندازہ کنت کہ شاید اے سانگ ٹوکا کنگے۔ تہ ادا یک حدیث لافا دے آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم عملاً ہمے ٹوک ثابت کھدا، چوکہ فرمائتے، قال نبی صلی اللہ علیہ وسلم لفاطمة بنت قیس، کہ یکے مائی است آہی نام فاطمہ، آہی پدا نام قیس۔ گڑا ہمے قیس جنک کہ است فاطمہ، آہی آر نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، حين طلقها زوجها آخر ثلاث تطليقات، چوکہ آہی آر آہی مردا آخری سیمی طلاق تے داتا، تو گڑا آ نبی صلی اللہ علیہ وسلم خدمتا اتکو حاضر بیتا، عرض کھدی کہ نی مردا منا طلاق داتا، سئیں طلاق، نی ما چوک کناں، نی شرعی حکم چے، نی شریعت منا چے ڈسگیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم آہی آر پورا ایں تعلیم داتا ہما زائفہ را، فاطمہ بنت قیس آر تعلیم داتی کہ نی تئی حکم ہمیشیں کہ نی تہ 3 مہینہ دنند تئی مردا ترا طلاق داتگاں، 3 مہینہ تئی عدت پورا بی، چوکہ 3 مہینہ دے تئی عدت پورا بیتا، فاذا احللت فآذنینی، چوکہ تئی عدت پورا بیتا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، گڑا منا دے حالا دے۔ پچے کہ اصلا نبی صلی اللہ علیہ وسلم را یا مردے واسطہ پہ ہمے سانگ لوٹگی ہے، یک صحابی واسطہ پہ ہمے سانگ لوٹگی ہے، لیکن نبی صلی اللہ علیہ وسلم لوٹ دے نہ، پچے کہ عدتا چہ پیشا سانگ لوٹگ جائز نہ۔ صرف نبی صلی اللہ علیہ وسلم ہمے زائفہ را گوشتا، چوکہ تئی عدت پورا بی، گڑا منا دے حالا دے۔ چوکہ فاطمہ بنت قیس آہی عدت پورا بیتا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم حال داتی کہ من وتی نی عدت مکمل کھدا، تہ عدتا چہ رندا نبی صلی اللہ علیہ وسلم آہی آرا اسامہ بن زیدا گوں نکاح کنگ صلاح داتا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، مئی صلاح ہمیشیں کہ تئی گورا پیغام تہ دومی مردماں دے کھدگاں سانگے، پر مئی صلاح ہمیشیں کہ اسامہ بن زید یک صحابی تہ ہماہی آ سیر کن۔ تہ آہی آ اسامہ بن زیدا گوں نکاح کھدا۔ گڑا آ زائفہ فاطمہ بنت قیس کہ استیں آہی آ نبی صلی اللہ علیہ وسلم مشورہ مطابقا اسامہ بن زیدا گوں نکاح کھدا۔ تہ ایدا چہ معلوم بیگا کہ نبی صلی اللہ علیہ وسلم آ دے ہمے زائفہ را نوشتہ کہ تہ اسامہ بن زیدا گوں سانگا کن، دانکو کہ آ عدت لافے، دانکو نگوشتی۔ صرف گوشتی منا حالا دے۔ چو عدت پورا کھدی گڈ سانگ پچار کھدا نبی صلی اللہ علیہ وسلم۔ تہ ایدا چہ معلوم بیگا کہ سانگ کنگ تہ جائز نہ، پچے کہ سانگ تہ مروشی مئے اے زمانہ لافا صرف یک وعدہ یا ٹوکے نام نہ۔ دیری اے زمانہ تہ سانگ ہمیشہ کہ بس دات و گپت بیتہ، ہر دوئیں طرفاں چہ قبول داری بیتہ، سانگ بیتہ۔ عرب معاشرہ اندرا دے ہمرگے، عرباں دے ہمرگے کت۔ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ دے ہمرگے کہ صرف دوئیں طرفاں زوان دات بس سانگ بیتی۔ نی تہ سانگ ءِ مزائیں قصہ واں، نی تہ سانگ ءِ ٹیما خوشی دے کنگی، سانگ ءِ ٹیما زینت دے کنگی، سانگ ءِ ٹیما کہ استیں دعوت دے کنگی، سانگ ءِ ٹیما ہالو جنگی آں، سانگ ءِ ٹیما مزائیں پروگرام کنگی آں، مہندی جنگی آں۔ اے تہ قطعاً ہمے ٹیم لافا بالکل ہرگز کوئی صورت آ جائز نہ کہ آ زائفہ وتی عدت لافا ایں۔ آ زائفہ کہ وتی عدت لافا ایں تہ ہمے رنگیں سانگانی کنگ، ہمے خوشی والائیں سانگانی کنگ تہ بالکل گنجائش نہ، پچے کہ اللہ تعالی ہمے زائفہ سرا یک قانون لاگو کھدا، مرد یک حقے، مرد یک حقے اللہ تعالی ہمے زائفہ سرا مقرر کھدا، ہمشی کہ مرد فوت بیتا۔ ہما حق اشیں کہ ہمے زائفا را 4 مہینہ و 10 روشا دہ سیغ کنگی، سیغ۔ تو ہمے سیغ روشانی اندرا خوشی کنگ ءِ مطلب ہمیش ایں کہ ہمے زائفا وتی ہما مرد سیغ والائیں حقا نہ دیگیں۔ ہمیشی ءَ کہ استیں وتی مرد حق نہ داثہ، اللہ تعالیٰ تہ فیصلہ کھدا کہ ہمیشی ءَ را سیغ کنگی 4 مہینہ 10 روشا دہ، پر ایشی ءَ اللہ تعالیٰ فیصلہ خلاف ورزی کھدا، اللہ تعالیٰ فیصلہ نہ منہدو، ایشی ءَ ہما سیغ بوریں تو سانگ کھدی، خوشی کھدگتی، مہندی جدگتی۔ ہمے زائفا اگر واہ مرگا کھدا تو ہما گناہگار بیگیں، اگر ہمیشی وارثاں ہمرگا کھدا تو ہما گناہگار بیگاں، پچے کہ اللہ مقرر کھدگیں ہما دنگا درکگاں، اللہ تعالیٰ مقرر کھدگیں ہما قانون اصول خلاف ورزی بیگیں، ہمے سانگ ذریعہ گوں ہما سیغ والائیں سلسلہ گڑا ختم بیگیں، چونکہ اشاں ہمے خوشی کھدا، زینت کھدا، مہندی جدا، گڑا سیغ ہچی نیستیں، گڑا سمجھ کہ اشاں اللہ تعالیٰ ہما قانون خلاف ورزی کھدا۔ تہ ہمے جائز نہ بالکل۔ پر مسئلہ ایش کہ اگر عدت اندرا سانگ کھدئی و نکاح عدت پورا بیگا ژہ رندا کھدئی، تہ ہمے صورتا ما گناہگار تہ بیگیں، مگر نکاح گڑا دے منعقد بیگیں۔ یعنی یکیا عدت روشانی اندرا سانگ کھدا، عدت پورا بیگا ژہ پیشا، تہ نی آ سانگ کنگا ژہ رندا گڑا انتظارا کنت، چونکہ عدت روش پورا باں، گڑا نکاحا کنت، تہ نی ہمیشی نکاح بیگیں یا نہ؟ ہاں، نکاح تہ بیگیں، پچے کہ نکاح کھدی عدت روشانی پورا بیگا ژہ پدا، لیکن آہیا یک مستقلیں جدائیں گناہے کھدا، ہمے عدت روشانی اندرا سانگ کنگا گوں ہما گناہ اشی سرا ضرور استیں۔ باقی نکاح جدائیں مسئلہ ہے، اگر نکاح عدت اندرا نہ کھدی پدا کھدی تہ نکاح بیثی، اگر سانگ دے عدت اندرا کھدی، نکاح دے عدت اندرا کھدی، گڈا سانگ ء تہ ودی گناہیں، گڈ تو نکاح دے ہچی نہ بیگانی، ہمے نکاح باطلیں و دروگیں، اگر عدت روشانی اندرا نکاح کھدی۔ اگر نکاح کھدی عدت روشاں پدا، تو گڈا ہمے نکاح بیگیں، لیکن عدت روشانی اندرا سانگ کنگ والائیں گناہ ہمے کلانی چکیں، ہمیشاں کہ صلح کھدو، ہمرگا شریعت خلاف ورزی کھدا، ہمے روشانی اندرا سانگ کھدیش، تہ ہمے ناجائزیں کارے کھدیش، اللہ تعالیٰ ء قانون ء، اللہ تعالیٰ فیصلہ خلاف ورزی کھدے، اللہ تعالیٰ وتی خلاف کنگا، وتی فیصلانی خلاف کنگا، وتی قرآن مجید ء آیتانی خلاف کنگا جو مسلماناں بچائنا۔ اللہ تعالیٰ وتی قرآن مجید ء سرا عمل کنگ ء توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.